ویلے منڈے کے کار کو مبارک ہو۔ تاں ویلا منڈا سائیں، تہاکوں کار دی کافی زیادہ مبارک ہووے، سارے دوستاں دی طرفوں کافی زیادہ خوشی ہے پئی تہاکوں، خوشی۔ مبارک ہو۔ ہاں، خوشی ہے پئی لڈو؟ خوشی ہے؟ ہاں۔ کافی زیادہ خوشی ہے۔ ہاں جی۔ ہاں، ہے۔ ٻہوں خوشی ہے چھوہر کوں۔ چلو، اے ݙیکھ نو ویڈیو سارے دوست ݙیہدے ٻیٹھے ہن۔ تے میکوں وی کافی زیادہ خوشی تھئی۔ السلام علیکم ویورز، میں ہاں تہاݙا اپݨا جوار ہے۔ میں امید کرینداں سارے ویور دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے تساں سارے چینل کوں ضرور سبسکرائب کر گھنسو۔ تے ولا شروع کریندے پئے ہیں لیول دی ویڈیو۔ ویسے موٹر سائیکل تے ودا ہم پیا تے کافی خوبصورت ماحول آئے پیا۔ میں آکھیا چلو تہاکوں اے وی ݙکھیندے ہیں پئے تے اڄ دی ویڈیو وی اسے جگہ توں شروع کر گھندے ہیں پئے یار۔ فی الحال ویڈیو اڄ جیڑھی ہے پئی اساں کافی زیادہ لیٹ شروع کیتی ہے۔ ماشاءاللہ اڄ دھوپ وی ہائی پئی۔ ویسے آنکھ مچولی کھیݙدی کھڑی ہے دھوپ ساݙے نال۔ تھوڑی دیر نکلدی ہے پئی تے وت تھوڑی دیر نہیں تے وت تھوڑی دیر۔ تے کافی خوبصورت ماحول ہے یار۔ میں ہک دوست کول آیا، میں گپ شپ کافی زیادہ لا کے میں آکھیا چلو دوست کوں ملی ویسوں، تہاکوں ماحول ہی چیک کرائی ویسوں۔ بدل چیک کرو، بدل وی آیا کھڑوتا ہے پیا۔ تے ہݨ پئے ڄلدے ہیں بازار، کوئی سبزی شبزی ونڄ نپیندے ہیں یار۔ اڄ تہاکوں پتہ ہے منگل دا ݙیہاڑا ہے پیا، تاں منگل نوں سارا جیڑھا بازار ہوندا ہے او منڈی ہوندی ہے پئی، تاں ڄل کے تازیاں سبزیاں مل ویسن۔ تاں ڄل کے او وی گھندے ہیں۔ ماشاءاللہ، جیویں کہ تہاکوں میں آکھا ہئی، سارے انہاں خوبصورت علاقے وچ چھولیاں دی فصل کافی خوبصورت تھیندی ہے، تاں او وی تہاکوں ݙکھیندا ہاں پیا یار۔ چیک کرو، اے سارے ݙو والے چھولے ہی چھولے ہن پئے۔ ایاں لڳدا ہے نا گرین چادر ہے پئی نا، ویور اتے گرین چادر وچھی پئی، ایاں لڳدا ہے پیا۔ تاں کافی خوبصورت سین ہے یار، ݙیکھݨ تے بہت مزہ آندا پیا اس کوں۔ چیک کرو۔ اس سائیڈ دے وی، اس سائیڈ دے وی بہت ہی لیول دے۔ اگر سردیاں دے وچ تھوڑی تھوڑی دھوپ نکلی کھڑی ہووے نا، تے موٹر سائیکل دے اتے وت سفر کرݨ تے وت تساں آپ ݙسو، بہت زیادہ مزہ آندا یار، قسم ہے۔ بندہ تے چلائی چلائی ودا رہوے۔ چیک کرو سامݨے خالی روڈ ہے پیا، کتنا خوبصورت۔ میرا دل آہدا موٹر سائیکل چلائی چلائی ودا رہواں پیا۔ تے فی الحال ہݨ ڄلدے پئے ہیں بازار۔ تے موٹر سائیکل چلائی تاں اس وجہ توں میں کیمرہ بند کریندا پیا ہاں۔ السلام علیکم یار ویورز، کل جیسا کہ تہاکوں پتہ ہے پیا، کل ویڈیو کافی زیادہ لیٹ شروع کیتی ہئی، اس وجہ توں کمپلیٹ نہ سے کر سکے۔ ویورز، فنی ویڈیو کمپلیٹ کریندا رہ ڳیا ہاں پیا، تے جوں وی دوستاں کول آیا، یوٹیوب چلائی سے، ساری سرائیکی ہسٹری دے شان، سرائیکی یوٹیوبر ویلا منڈا نے سیوک گھن گھدی، تاں بہت زیادہ خوشی تھئی۔ اساں بھائی دے ولاگ پہلے وی ݙیکھ گھنے ہیں، تے ہݨ سیوک دے نال ݙیکھݨ تے بہت مزہ آسی۔ ساکوں انتظار آئے پیا کہ بھائی کوں کݙݨ بھائی گݙی گھنسی۔ تاں میرے دوست اس ٹائم ویڈیو ݙیہدے وی ٻیٹھے ہن پئے۔ ہاں، بھائی چیکنگ کریندا ٻیٹھا ہے گݙی دی، تاں بہت زیادہ خوشی تھئی وے ساکوں وی۔ تاں میرے دوست وی سارے ݙیہدے ٻیٹھے ہن بھائی دی ویڈیو۔ تاں کافی زیادہ شوق ہے سر ساکوں تہاݙی ویڈیو ݙیکھݨ دا۔ تے فی الحال تہاکوں بہت بہت زیادہ مبارک ہووے پئی۔ انہاں دی کتنی محنت ہے پئی یار۔ اگر انہاں دی ہک ویڈیو توں شروع تھی کے بندہ ݙیکھے نا، 600، 650 ویڈیو ہݨ آ چکی ہے۔ تے کیا کمال دی محنت ہے، تہاݙی کامیابی تے کافی زیادہ خوشی تھئی ہے، تہاݙی محنت تے ساکوں کافی زیادہ فخر ہے یار۔ تساں ساݙی سرائیکی ہسٹری دی شان ہو پئے۔ سرائیکی یوٹیوبر ویلا منڈا کو سیوک کی مبارک ہو۔ لڈو توں آکھ، ویلا منڈا مبارک ہووے کار دی۔ مبارک ہو۔ کیسے ہووے؟ کار دی۔ بڑا ہتھ ہٹانا، کار دی مبارک ہو۔ جلدی کرا۔ کار دی مبارک ہو۔ یار راجا، کار دی مبارک ہووی۔ ویسے ہݨ سمجھ تیکوں گھٹ پتہ ہی ہوسی ویلا منڈا سر، لیکن بہت بہت دل کی اتھاہ گہرائیوں سے آپ کو یار سیوک کی مبارک ہو۔ سارے ایک باری میرے دوست ویلا منڈا کو سیوک کی مبارک ہو۔ ویلے منڈے کے کار کو مبارک ہو۔ تاں ویلا منڈا سائیں، تہاکوں کار دی کافی زیادہ مبارک ہووے، سارے دوستاں دی طرفوں کافی زیادہ خوشی ہے پئی تہاکوں، خوشی۔ مبارک ہو۔ ہاں، خوشی ہے پئی لڈو؟ خوشی ہے؟ ہاں۔ کافی زیادہ خوشی ہے۔ ہاں جی۔ ہاں، ہے۔ ٻہوں خوشی ہے چھوہر کوں۔ چلو، اے ݙیکھ نو ویڈیو سارے دوست ݙیہدے ٻیٹھے ہن۔ تے میکوں وی کافی زیادہ خوشی۔ میں گھر پہنچا، سورج غروب تھی ڳئے، کافی سردی لڳدی پئی ہے۔ جرسی پا کے نا وت اساں گپ لیندے پئے ہیں۔ تیݙو اے چھوٹو ݙیکھݨا وے تاں۔ جرسی پا کے نا۔ سرائیکی یوٹیوبرز ویلا منڈا نے سیوک گھن گھدی، انہاں دی ڈریم کار آئی، تاں اے ݙیکھ کے ساکوں وی بہت زیادہ خوشی تھئی ہے پئی۔ بھائی دی محنت وی کافی زیادہ ہے۔ اگر تساں اوندی فرسٹ ویڈیو توں ونڄ کے ݙیکھو، ہݨ تائیں انہاں دیاں کتنیاں ویڈیو ہن پیاں تے کیا کیا انہاں نے محنت کیتی، تہاکوں سارے انہاں دی سٹرگل the پتہ لڳ ویسی۔ تے فی الحال ساکوں یار کافی زیادہ ݙیکھ کے خوشی تھئی یار، مطلب کہ اتنیاں ویڈیو توں اتھے تک آوݨا، اتھے تک کافی محنت ہے پئی انہاں دی۔ تے فی الحال انہاں دا سیوک دا وی سپنا پورا تھی چکا ہے پیا۔ ہیلو ہیلو کون کہندا کھڑا؟ اچھا اگنور مارو اس آواز کوں۔ تے فی الحال اساں بھائی دے کافی زیادہ فین ہی ہاسے پئے، ایویں لوک غلط آہدن اوکوں، اساں تاں ملیا سے، ساکوں پتہ ہے پیا کہ جے اخلاق دے بندے ہن پئے۔ تے یار بھائی دی سیوک ݙیکھسوں، تے بھائی دے ولاگ اساں اڳے وی ݙیہدے ہوندے ہیں، تے وت وی ݙیکھسوں، تے کافی زیادہ مزہ آسی۔ تاں فی الحال بھائی کوں کافی زیادہ ساری طرفوں کنگریچولیشنز، یعنی مبارکباد پیش کریندے ہیں پئے ویلا منڈا کوں، انہاں نے فرسٹ ٹائم سیوک گھدی ہے، تے ہݨ انہاں دے ولاگ ݙیکھݨ تے مزید وی مزہ آسی۔ تاں فی الحال اڄ دی جیڑھی ساݙی ویڈیو آئی پئی کافی زیادہ چھوٹی آئی پئی، کیونکہ اڄ ویڈیو اساں کافی لیٹ شروع کیتی آئی پئی، اس وجہ توں۔ تے کل انشاءاللہ تہاݙے واسطے مزید لیول دی ویڈیو گھن کے آ ویسوں۔ تاں امید کرنا جیڑھی اڄ والی ویڈیو سی تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہے تاں ویڈیو کوں لائک کریسو، ساݙے چینل کوں تساں ضرور سبسکرائب کریسو یار، تے ویڈیو کوں دوستاں نال شیئر کیتا کرو تاکہ ویڈیو وائرل وی تھی سڳے یار، ایویں نہ ݙٹھی کرو۔ ہاں، ویلے منڈا کی سیوک یار، بہت زیادہ خوشی ہے پئی بھائی دی سیوک دے۔ تاں میکوں ݙیسو اجازت، ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ ہو گیا یار۔